ogaysiis dhammaan bulshada ku nool dalka Mareykanka waxaa loo ogeysiinayaa in shirkadda Capital Imports LLC ay idin soo bandhigayso baqtiyaha nasiibka bariiska la caafiya. Haddaba waa maxay baqtiyaha nasiibkaasi? Waa fursad aad ugu guuleysan kartid umrah trip ama safar umro oo dhammaystiran. Haddii aad soo iibsatid bariiska la caafiya, kadibna jawaanka warqadda yar ee ku dhagan aad ku dul qortid magacaaga iyo adreeskaaga oo aad inta fujisid dib ugu dirtid shirkadda Capital Imports, nasiibka haddii uu ku saamaxo inaad noqotid guuleystahana waxay ku wadi doontaa cumro weliba dhammaystiran. Jiifkaaga, fiisahaaga, tigidkaaga, cuntadaada iyo guud ahaan wixii safarkaasi ku saabsan ayaad ku guuleysan doontaa. Dadka ku nool waddanka Mareykanka oo fursadaasi ay u furan tahay waxa ay bilaabatay 1 May waxayna socon doontaa ilaa iyo 31 July 2024 ee ka faa'iideysi wanaagsan baqtiyaha nasiibka bariiska la caafiya. Ogeysiis farxad leh, xawaaladda Asal Express Money Transfer waxay ogeysiinaysaa dhammaan ummadda Soomaaliyeed ee ku dhaqan dibadda dalka ee jecel inay lacag u soo diraan eheladooda ku nool gudaha dalkeenna hooyo ee Soomaaliya in xawaaladda Asal Express ay la shirkooday xawaaladda Ria Money Transfer. Xawaaladda Ria Money Transfer waa xawaaladda ugu raqiisan kana shaqeynaysay caalamka in ka badan 30 sano. Haddaba waxaad lacagaha ka soo diri kartaa dhammaan qaaradaha Yurub, Ameerika, Australia iyo Afrika, khaasatan waddamada UK, Mareykanka, Australia, Canada, Spain iyo South Africa iyo dhammaan waddamada Scandinavianka adigoo isticmaalaya abka Ria ama wakiilada Ria kuna soo diraya xawaaladda Asal Express Money Transfer. Wixii faahfaahin oo intaasi dheer kala soo xiriir nambarada shaashadda kaaga muuqda. Asiyad. Iyuna saxay. Waan fiicanahay, aad u soo tahay? Waan fiicanahay meelaha maad ka dhowday inaad raacdaan rabay. Maya xaafadiyan ku sii dhowey oo sii hoyanayay? Xagee rabtay inaan ku raaco? Niyo odaygii baa ila soo hadlay igu lahaa saacadaha xanuunsanaysa inaan xaaladooda soo egaan rabay. Dee gurigooda aga maraya ma soo ega anuu? Miyaad u dhowdahayba? Haagtooda mariy. Wuu imiqa guriga imika? Niyo aniga madaxaabi xanuun ayaa ma soo bixi karaye. U tag saaxib, haddii dhakhtar u baahantay inaan taksi qaado dhakhtarkiigii, anaa kaaga daba imanaya. Anaa soo egayaad waxbaa soo dhibin. Haddii xaaladdu khatartumaad noo imanay. Waad mahadsantahay saaxib, hawl ugu culus baad iga furatay. Ila soo hadal markaad xaaladdeeda soo aragtid. Anaa intaa dhammaanay iskana soo saaxib. Haddaan u tegaya. Hey. Asalaamu calaykum. Waalaykum asalaam. Siyaad bay soo diraadeer? ka horan inta hadda xaaladdu waa sidii? Wataa jiiftaa deer, weli waa xanuunsan tahay. Muxuu kuuli ma dhakhtarka u qaad? Soo eeg xaaladdeedu igu dhaadheer. Haddii dhakhtar u baahan tahay dhakhtarka geeya, isna xaggaasuu inoogu imanaya. Wuu baahan tahay imika baa inu qaadno. Ugu yaraan dhakhtarku irbada xanuun baabiisaa buu ku mudaya. Haye gaadhi tagsi ayaa inoo soo qabanayahay. Soo fadhiisan soo barsan karayso. Maya aabo, anuu dhakhtar ma tiriyo. Waaye aabo, maxaad dhakhtarka ku diidaysaa? ilaa caawa dhan baad leedahay un dhakhtar ma doonaye aabo waan dhaamaa sida iminka waana la iga soo kala degaya iminka markaan kulahaa siyaad baa soo socda waa digii lahaa waa laygu kordhaya waxaan waa wax marna kugu kordhaya marna kaa daadegaya aan dhakhtarka ku geynaaba maya aabo nafsi ma soo dareemaya iminka si fiican baa laiga kala degay walaadeer waa digaa maqlaya waan idila soo hadli doonaa haddii intaa lagu soo kacay iska tag kulli xilliga waxay ka dambe waxa noqonaysa xilli dambe siyaadna xulaa waan daalan waan seexanaya haddii lagu soo kordho waxaan qosanay beri qaadno sidaasun bay noqonaysaa daar adigu wiilkii siyaad saaxiibka ayeen baad tahay soo ma ah in badan maa saaxiibtinimadaada wanaagsan iyo sheekadaada aan maqlay waan kugu hambalyeynayaa shakhsiyadaada wanaagsana daar
وما صنت هذا هذه قلنا أمريكا وأنا كل منه إن قبسي ودك أنت هاي من مودين والحمد لله هذا أنا سرق أنت كبير كي دول مجان كل حشرة وحنا كلنا يعني قطابات كنا وأنا كوجا هم بلين بس بس كونا سنة سمسي خير بدل ما كل تين هذا يمكن هاي بيوان أكثر حبي الله من هذا حاضر ملاين سانكي يا لودمي بسو نولي إلا ما هي لودمي وايو هذيك وير هوش دمين ولا سهل لا لكن لا هاد واحد قولك ما هنا حتى عاو هوش دمين وين يجا والله هنا يا سورتكلا ماها وحن عاوتنك سوق رشيني إنا فشليان وحن لين كرنا فوق شو دعوه كفشلمو لين كوردو دعوه كفشلمو وحن فهمي قرشاها قاينا ذا كوكال صوني مي ساس كما والا وحن كوشيقيا إنا قشو دعوه كفشلمو سعد أي سواعسة تقابل حسيس على رمي ها هلو يوسف أنت وفشلت منك نمو إيمان سدي وفشلت أمريكا ما حد عونك ويموي إنه سقي ما تأهل لكن سق مو إيمان صاحبك وصادره كدي بنا ما حد عاي أمريكا دكتور كان كو قاد بيقولي انا والله دان هاي بان كوري كدبنا وسكا بحي شيت وان قريني اضو قرشاد اضو صوت يا رستين ان مرمل وقولي فري وايو حق تلقبردو محي ورلاي نكيبا ماشا مو ايمانتي ساحيب كيبو صوت رسوي ما كنت رست قرشاد هادو ايو والله تحت قرشاكو مدرس أنا ما قررني ماذا حاجة سيدنا وين قررتوا قرشاونا كسكا صبيح طانو وانا قرري قرشا هذا دوك كله قلادي إنا اللي قولي سنين كولي لكن إمي كما يهين إنا نقرر سيدنا وين أنا كو أمينو ستيتش يوسف قرشو ما نغفى الشلمي لكن ولا أردت عين بأوغان قرشا كده ديارتا كنا ماذا ديارريا باي أظن أنه دياري لكن ما خلصت تج حلاك ولا تسقف بدو شرقة حكومة ما يروح مدو حيقة حنوني قرشا فشل كده صار ديار سي بلاك سنة فضل دوكو فشل بي حد قلت استحمل كل شيء تجاي صار يبغى يقول رعتنا معها هبي كي لها حد القرشا في عكلة توت تري أنا مر كان قيلة ين مر كان صناعي أرت قرشا أنا هاي قالها لي لبض مر كان عبيو قرشا إيش قال هذا مر كان سمسك هذا يستأيد وش غير صحيح أوكي واد ديار يمكن استيتش وين نمره ويني اسكور ولا محمد وفي عنا ديك ستين وفي عنا الحمد لله صوص حسيت ديك سكت كذي هم تشوفين شكرا سيد مسعودي اوكي بقول هذا المركة ما هي بقشنا وما سعن ما حاجر محمد حتى انت من دون سعن ما حد كلا سعن كرتا اديك الكوس والله اديك كوس عن كرة ما هي ودي سعن كرتا سعن سعن والله سمتها صابرين حلقيه من ياب كون نقطه كره خصلا وربان غورينا خويمي وحوين ما جيران وحربين كو هلا ارين هذه سيدنا هرو ولا هاشه وانا قاسم محمي محمد وخلاف السيادي هنا دحيالا وحرب ارك ان سو وجه نو شقينو خلاف اسوف جب سيدنا وثقه نردس
والنحسن يا محمد وحن مودة إنا أرمك على جلها هذا دونتم أرمك هني إذا خصوص عيون قرنية أكيسان هرقو كشري أنا كامرت من خال هذا مايو أدي من خور سوقيه وحن يصير أوكر أكسدو وح قرن طنا حد جوابسي مايا أنا هتام بلن قاعدو سنقو بحوي أرتاي أنا وح هرقو قاعد بلن قاعدين أرتام بدو خصوص هذا دول أوكي محمد أرنت هذا نسيت ما هدم بدو قان سام سهرة دو حوقي وحوان كوي نسيت بحاجات عطابتي لكن كل هذا جه حوقي عرسان وقول لبوي وكل النار أرنت وحن دوني نسيت وقول أخسر بوحك قبارنا أنتي مرف قاعدين أقول لك سنقول كريم أنا ما كان قيمة سدي هذا بحوس عدن أرنت مال حبي مرتان ما أنا كرنا سدي أنا حوق أم كلنا سيد حوش يجينا هوا هذا شيء ما خوشك تخيامك عبنا سو ويش أكتي وحيابي هيك عمل سمر كان سيادو شيقي واو يقو حناق سيدي سياد سيدي جوهر ما يا محمد هادي استراحو شيق سيفوت بكو حناقيا اظن كده كنت خلاف كودي كيبا خلدن بس لدي ما كران كركو ده خلدن واي دح دح هادي صحة او وحلو قيمة كرام ما سمين دي منها دي مكان سمينا دح هادي صحة لكن ما كروين وين وحا يسكو هيا خلدن وشكت وحا يكا كليه تبغين نسيت كتشوف بعض شديدة. ما ودي سوهم كتر عوشة كتشوف. ها وحي جرى هاي لهم بؤبة. أنا بيجو إحنا قدوم مسرح. مايا مايا مايا. وحاسوح العقبال كرما. وقسم نسيت كتشوف روح رجع بني. أنا وكلام هذا الكلام مرت بحر الناس. إيه هو كلام. أنا جا كلام هذا يعني إن شاء الله. أردت أنا ودمين أنا ندي دخل وشر وربك هم قصابرين. وحن كورور سنة هذا حدي كور كعوه هو يتو وحلاقي يا بينا نحب ندبوه ين وايو ومحارت هذا صبري ها وحن بقى الحالة يدو كارل سات تلفون وحي بلن سنة سيبكوري وحنا كل هاد لبها بين كنتي مادل سودريا ما هذا بس على هاد ها ما هو حي عديش أكتر لبدي إذا لقيت مقلي هم عنيد حويان إنسان ولا خصاب بلان خوف رجلين. فقصة تاسي محمد حقين حقول أنا. ولد السلامي. من كه قاد نسيت صورته كم ركاك تاد يلا ودي وابا كفريسته. سعدة كم بركاك تاذا يالاو ديبا كوري إما مغلي سيد تواكا ساقات إما العقاية كعموه كويا لاني لما لها عانيقا سوق عادنا يا وحلقا يا بينا حنوصنا سوه عاني صدقا جنكر حاليوان دالنا عانيقا لفتو دنوان سكير حنوصنا يا سيدا درتم بديسو علي الواي أكبر حالة جد واسدي. بس كيف عنت والله الحمد لله. حالة ويل كان ناس ودرت مركو سدى إنه غب حيبة. بس كيف عنات؟ ما أنت إلا عاون وحنون ميشي جني. نختار مياتك تنساقة. مايا. سوني الكوري أنا الكوري ما نيه أما قرشات كذي صدري هلا كي الأخضركو حنون كذا على بارو. أم بس إذا سربي. لكن يدنكو كرواي. بري قرر لك أطير تعب بوي على مسني وهدي إني رح نشتاب ويتجي كرت لكن يمكن ما قرر نيا وحكوا دعي ما حد كود يدين وصاب على أدوس مسؤول كمان هنا عارف ما تكايجا ها وان كاها لك ما حد تسوي تدوي مودي إذا اختريك مودي أسوق في المان صدرن ما قصر بيننا نعوه ما دو مهم دو حين نختريك كيو قف كي نختريك كين لا نوكو صدرن أنا جاي نكرر دي صدرت مسؤول نيجا مو هين مانا نقوم حقها هذا واجب كذا كذا نتيما تدختر جيسو لبه تمالا رختر ما دون أنا سيجاري توني سمركها أنا جاي معشاء مدو يكون قني بس حنوم بقدر القاضي ها حنوم بيجد القاضي ولبا حنوم وين القلب بيجي كدريمي أيو جد القاضي كمان فاهمين ما حد كوا ده هذا الكاجا
أرينكاس هذا سيادة ولا ماذا؟ ساعدنا عفمات قبتها الحمد لله. إذا كستين دنكينا. وأنا في عنا الحمد لله. واحد يكون مدن كليين الحالة دي ذوق هذا. ما دام الحالة نسهل الوعي. أتكم هذا سنتين أن صوب وقت. هذا يصور قلتها يوحن على الله إن كاور يستين تيد. وسديح حالة دي. وفي عنا هذا. وحين كجرت أن الله يبغلك وبغلك فرح سنتهاي كنا قنا سنتهاي ويمهم فرحة دي دمر والبا أحرجيني دباتي عليس من نباني أكتيناني كدرين هذا موقف كان أبد كي يعني وجع على رمتي أبا اللي بدينا بوايدي تشعلاه هذا هو عرد دي دباتي يدنا وقريد دم بايس تايدي ماما تسنت أنا بوين الكيس تبيها بوين أكسن حديد وحوب أحطاننا إلا سوسو أسيه صابرين مركا روحا سلاريك أحبا كتك دقنا وقت في عن قاعدة رعي بانك هي إيغا لكن مرة تاتي رخوضن عم بعاوة مهمين دمي هم يقولي كبحيسا وأنا سيك تك دقا حلو هلا أنا وين ستيبي وحال أهنا ما هيو هدي هذا هو هسي شاك أرتو وين ستيبي هدقنا لأقبل مايو أنا قال لي أقبل مايو أريد أن أعرف حساسية إن ساكو طوى أنا مقر كرنا وين وحاول بس يدوكو علية وين ستيبي صوبتا نقول مية قرانسة إيه شاك سيادة نيكو حي أركا إن هذا نكي ذا هاي سيحد بانو يقول هارين كان فراك ربح وحبان يجمو ديسني سيادة هتو قل دنيا هاي أنا قرد كيسنك كتوني مرت من كريجة المهلس لو ينصع ولا حل لنا مركا عرني نقرد من يبدو أنا جون حصل مركا ورأني كهالك كبح لكن هذي هذا جو سوق شيء ما كلش قينية إنك استوى يرتا يرتجد عنك قوى هادو مش تون تاخد مسارات صابر لكن هو بيجي كين بدلنا وعيب إنه هو أهل بدو كفو جود وين أنا تجري وينه دي أربعة نهايم حنس ما نامك وهذا الشيء ده هذا نوع حتى كعبان يسوع لو بحنا مركا لو رأسنا سيادة بيجي تجينا هذا كعبان سهر لقينا ما كان أرنا حكم كتشوابه وحبك هم قوى قرمون الله دنا هبين تمشي على الحيوان كله أي دي مريا هاي إن شاء الله شاي واحد عبد نكون كيني هاي سكزي فل وأنا ما مسابرين أي واحد معك كرو ما رد معك صبح نص شاي حاجة حفظنا وسيدك دك سنة ما تكير فتيد محمد شراب ونكون كين له مي هبين كله نغدي أو فول بانا أوكي وأنا أقبل حاوة لكن هبين ضمبي كام أقبل يحمد سعبي هيو يحمد سعبيو شهر يشارك ونصد دي بروي إن شاء الله حبيب من يكسر حبيب لمدة كاريا مساس اسكيه يديك سيني من حريفينا او احدا ماين كرا او ديلا هيدين هاوش هذا الرقوة وين باقا عندكو هيا كنصو سان بغربتين انكو نصتو ولقي قرشين وقرشة كم مرحسن وكل يتمن اركن لكن حنا يابان هاي قرشين امرك يدكا يقبل يسيدانها سعادة سيدات دوتا نو عنانو حق اياد اولاد اينا عنانتو واي قرشيه ابدو وحما ينكو شقينينا ايانو كولان نميد وارن قرشيه ابدو وحما ينكو شقينينا ايانو كولان نميد لكي سوتو ماد قرانسا محيطة سوتو مركا ماما قشايا استطرادا قاري جانيكي ودي تشري garan halu tayu turkanina girani gaariga sida loo wado ayaan u dhimnay dadana meeshu toono ayuu ka dhacay waadiga arkay meeshu na dhigay maxaa ka wada hadalkaaga macna idinkaa in baa qorshaha soo diyaarsay maya anaga diyaarina laakiin qutayada hawlaha si kala leh qorshayaasha wuliba aniga diyaariya buu yahay ka qorshayaga san ugu aamini ma garanay aroon mir qasab biga faydistay علي نك قرشا لي تصدي يا ريو هذيك سماها ها لكن سما لا صاف صاف بوك في الشمال انا ما شقنا انا ولي كا شقين بعديك كداما وحنا سو ديارسي وح بقول جير داما سو ديارن كرا لكن سادا كلي هي غو ادنا واي فان قرشا كيني وا لبدي ما تقول راعده هدو في الشمال حال ما ريغو ديدو يدين
إلا إمك وحن قرنا عن وحن قرشها كوا قبله ما بقى هو حقف وين أقبله كره حتى ما نوع قرر يسويه كوا قبله وهي هبي كوان مرقاسنا يو مرقان كي يجي في دستي مرقان تو حس كدي سن وقت بيجوس على هوش قرنا دي دمائن سن قصبي قال أحد العاودة هرت هوش إن لقوط مي وعي هكبقين والله قوط مين يا ثاس لكن أنا بلنتي أبقاتي هاي لاوي وحاوي أكتاي قف لاوي ما حتاي بلنتي لاوي سوك مارم أريد هاني وقت بلن بيو بحانتي إيه هاني تتتشين يمكن أنا وحنارك هاني تتتشينيس هاواني إلي لكن هاتا شكي باي قلاي كاسا دق دق يقو عن مارك ما حد كشكي باي وحبا شكي قيتشرة إن هذا هوشن قبان كرتان هي إنكالي أمنا دي بنان دي أمنا وصغير أنا سا أنا من مغلسة سعدي شكرين واحد ماشي كسر أنا جا كتوس دون هوش أنا ودمي إيمي كان فتح بات يا رضاتك هولي يرونو يلا تمي سمع وقت يقب تاني جا انتين لك بيد السجى أبشا هم بكادنا شاهن أنيا كوكينه هذين كتو عن هذا. أم حسن تابا الله أكو دوره وحتى قف كان وقت كيان وشالا. أبو لكن هذا الخمر كستود شرا ذاي وكاد بس عدو من دقت عشاي. قارم ما يوي ذيك الله شالا لكن مركز هذا قلبي يودو سبب تميت كرنسا. ما هي أبو إيش هيك سببته؟ سفر سنة كشيء يا. أبا مركي هو إذا جيري وتوحد شرطة أفر بلا ذوكالية من هذه الاندرية هو ينمو وحنسكو دينا بوسكي دي كوبو حيا أفر لاتن كساعة لبتي دين كوبو هلينجن وحنسكو دي جري وحق كستو هو يدو أي الميدة وسميسينا كو سمي سكستان سكو دينا بوسكي كوبو حيا وانو هبايو سيد لما يسترن بوسكي ويني مكوغو مان بوحين وايو هو يعدن بوسكي دم بوحين كاريسو هو يدو واتير كو اوغوي الما ينالشي سيكو تاقن تاي ثوابتا القلبية يوغو دو داي وينا يران تادي مرنا دبتكو وهين جري مرنا دبركو وقاقي جري وإذا مركي دمانيس إن حوق بيه يلا تردارنتي كورين تاذي نولا شادبا إن انتا يرياني هو يلان مرنا ترين أيوها هذا الكيدي ورتن بيه واتا أبا سببتان هذي حوق ووجعلا حاجتك يا سهلا من بحيا وانو كدان البحي سيدي حاجته بحي سا بس بمية انا دوقات انا ماشي من بحي انا دوقاتي وما حاسة والله سهلا ومهم انا دوقاتي ماشي تحلق انا بحي سيد هدي مهم تينا دوقاتي ماشي تحلق انا بحيو اباهي بانو تيجي ساكوغو واباها ما انو هنكي علادي انت قد حيسي سوح بيك دن بيه هذا مو دين علادي انا قد حيسو يعني قابا وحبانا قابا دحايا قابا هدلمي بانكو ديدنا طول مجين هذا فروه كلا بحي مركا ممتش تسوي على دنا قد حيسان ميز ويدي سونا قابا هيا سعدا واحد خلاص وكل مكرتوه مستوى سكي كتاكي ساو
وحي أنك لسه كل ما يبرها لبنك أه أنا جم هي مدة وأنا أباها يوتقا ميا صنقة سمسية كده شوية هذا ما صنقة نيا لكن مرك مرك نحكته تصبن جود الجورية أرد هذا مرك صنقة تموت الشك صندوقنا وأنا حل دم به الراجل السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله هضن أبا أبا إيك هلا